تیرے تن من وچ خوشبوآں مہکدیاں، میرے تن من وچ خوشبوآں مہکدیاں، میرے تن من وچ خوشبوآں مہکدیاں، میرے تن من وچ خوشبوآں مہکدیاں۔ آندے جدوں خیال تیریاں زلفاں دے، آندے جدوں خیال تیریاں زلفاں دے، قیدی حسن جمال تیریاں زلفاں دے، زلفاں دے، قیدی حسن جمال تیریاں زلفاں دے۔ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ۔ اور رب نے وچ قرآن دے قسماں چایاں نے، رب نے وچ قرآن دے قسماں چایاں نے، رب نے وچ قرآن دے قسماں چایاں نے، رب نے وچ قرآن دے قسماں چایاں نے۔ رکھے ذکر سنبھال میں تیریاں زلفاں دے، زلفاں دے، رکھے ذکر سنبھال میں تیریاں زلفاں دے۔ قیدی حسن جمال میں تیریاں زلفاں دے، زلفاں دے، قیدی حسن جمال میں تیریاں زلفاں دے۔ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ۔ آئیے، ایک اور کلام ہے، اس کے دو تین اشعار پڑھ کے سلامت صاحب کے صاحب حوالے کریں گے انشاءاللہ۔ دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے۔ کرم کردے نے جس ویلے، کرم کردے نے جس ویلے، او نسلاں تار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے۔ جدوں اے بے وفا دنیا مینوں اکھیاں وکھاندی اے، جدوں اے بے وفا دنیا مینوں اکھیاں وکھاندی اے، جدوں اے بے وفا دنیا مینوں اکھیاں وکھاندی اے، دلاسے پیار دے مینوں، دلاسے پیار دے مینوں، میرے سرکار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شہ ابرار دیندے۔ رب دی، قسم رب دی، قسم رب دی، قسم رب دی، قسم رب دی، نبی دے ناں توں وک جاندے دیوانے۔ قسم رب دی، نبی دے ناں توں وک جاندے دیوانے۔ کجھ وی کول نہیں رکھدے، کجھ وی کول نہیں رکھدے، سب کجھ وار ویندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شاہ ابرار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شاہ ابرار دیندے نے۔ اور علی حیدر دے بچیاں دی میں لجپالی توں صدقے جاواں۔ علی حیدر، علی حیدر، علی حیدر، علی حیدر، علی حیدر دے بچیاں دی میں لجپالی توں صدقے جاواں۔ علی حیدر دے بچیاں دی میں لجپالی توں صدقے جاواں۔ کوئی ہک وار منگدا اے، کوئی ہک وار منگدا اے، او سو سو وار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شاہ ابرار دیندے نے۔ جو وی منگدے نے، شاہ ابرار دیندے نے۔ اے جیڑھے لمحے نبی سرور دے ذکر پاک وچ گزرن۔ کیویں جی؟ پہلے عرض کیتی سی کہ بڑے خوش نصیب ہاں کہ سرکار دے نام دی قسم چائی ٻیٹھے۔ کیویں جی؟ ہک او وی کثیر تعداد ہے جیڑھی اسی میچ دی۔ اے خوش نصیب نے جی۔ اے جیڑھے لمحے نبی سرور دے ذکر پاک وچ گزرن، جیڑھے لمحے نبی سرور دے ذکر پاک وچ گزرن۔ اچھا، او بندہ سبحان اللہ آکھسی کہ جیڑھے جیڑھے بندے دے دل کوں واقعی سکون تے قرار آ۔ کیویں جی؟ کیویں جی؟ ݙیہدے ہیں کہ کیڑھے کیڑھے بندے دے دل کوں سکون آندے۔ او جیڑھے لمحے نبی سرور دے ذکر پاک وچ گزرن، دلاں نوں چین چہندے نے، دلاں نوں چین چہندے نے، سینے ٹھار کردے نے۔ ہاں جی، بولو سبحان اللہ۔ دلاں نوں چین چہندے نے، دلاں نوں چین چہندے نے، سینے ٹھار کردے نے۔ جو وی منگدے نے، شاہ ابرار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شاہ ابرار دیندے نے۔ کرم کردے نے جس ویلے، او نسلاں تار دیندے نے۔ دیوانے جو وی منگدے نے، شاہ ابرار۔